زمر تماساري نتكون بوغن كزخري زنبرخ تكفلنا هو خمتي أفتهي وزولو تندي تمسوار أبوي يصعبو أفدرا بيتنا بحق حماو ينيرون أفتوانتي دارقا بوي was the only مالسي breadwinner نسيتي سرح السعر محرز غي زنوري سلازي ب سلازغونة دماتي إيكونومياوي أدرعت سدرا بيت زورده بغلي لزقمتيو إتي عبي بداهي قلنا يسنا أمره psychological impact يرغمتي هو زولتو سب بزي قلم خنياتات فيكا كتحطلو زي تخل حتيت كامل سدي ترقبلو كنتات خقانف كله بحق انتاشوي نيرو بحق حيالي نيرو سلازي متفانا بوي دارقا عبي فويد تفطيرو مالتي تفطيرو ترح زي كونس قصيلو خمو دماتهم كاروت سدرا بيتات نابنت كمتي هيود ولدتهم نحنا دارقا خمزي تايت نيت كوميونيتي نانيرنا دابوي فتوين دابوي باي كلهم دارقا حالة مساسال نابراينا نيرنا ومتسبل كخا في نايبوليس نابراس نزنورون تقلي ناينورون سلازيتي مبزحته تي شجر بتنادتاتي تاش مخوينو تزقرم سبات بزي قال مخنيات وسيد كام حكا فتيم مقلتي زي بليو أب تدميخا ذرائك بشم سورا حيلة تقيمكا زي حقا وتكبارات مفتسام بتعمي يقرني تاشم مقلتونا يترقبلوني خانو ده هاي زوم أبوتات نوفلات قدمي ناصنت كونه دحر ناصنت بزح فتنتات وكانت تخايدة بس باقم بار دارقا تاشمين ورم فتيم مشالكا خمزي زي مقداس نو دارقا قلم الفتات زوهابون ناي متبار ناي مقشاش you are dealing with human beings مالتي كن كومينيرو حايلي يمكن دحقن سرعة مزسفن طرح إيو خمس عينة جسد ذرئي أنا زبا قنبار زو سدو سقم تخريو خلقو بشم سورا بزو حندي زقبر قن زي كروس ذا ريد لاين بحق يزول مالسي نصحات سبات مدفع بشم سورا it's just crossing the line سلمنتاي حايلي تاشم خون كله توساني حايل خون كله حق زي يقولوا becomes an issue كم تيوز ولا تون عملنا أديتاتنا جام سوتن كاب طفول جزية بقاهي نحلف هنا مالسي تاشم تناي دخلنا قدوف مالسي بس أنا بزحي سأنان مالس بزحي سأنان بحلفتك تاشم material thing no psychological thing يعني دارقة كتاب زحلفة بسقاينا أحلفنا نابنة أديني أستراليا خلتقي زي مسأني راقت ريالنا ونحنا نبلان تايدا مسانا جاي تقمتي مسانا تخون بزين دحر دالي خيت
هيك كتري قليل بلا مالتي نسخات بلنا أنوكو زي تعصبو شابتر له نتي أبوكم زقدفو مالسي جزان من تاش مفقبرو عسكي خمي يقرف خير تلمت نديزي نسوت أفيو أنا خان سدت مساقم تاشمو خطفن الحرفين دبل تلمتي سلزي أبزي أي تعملني إيلن تملي سند حلونا أي مسان مستعبيت وهو مسكالي last time أبكاير رخيبنا نيرنا نو دارك أبز عد خدمة قالت و بخومنو مسقواهي مس كل تاشمو حليفان مالتي سلس سايكولوجيكال امباكت اللي تفهم لي ورده درجة يعني بقلل انت عشان تقوم يكون you cannot quantify it بحقي فهمت هو زبلته ناقشت حواتي منات نيروم ناخل تعامت عدمي أو نير شعوم تعان تحفتي والثلاث تعامت نير اي فلطون يوم نبوم نرجع خم تاريخي هاشمو سفلتو سلازي تاشمي بحفش انت قبل دل مسلكاتي اتي سايكولوجيكال تاشمو قفعية بلعلة السدرة بيتاس زوردة بقلل زقمة هايفنان اتليست تاشمو نو سبت تحيزو فردي يكون المهم يعني اب كلوجر اب زقبرلو دحري تاشم تبلي خلايف كونتينوس يعني نايجوم قن دارقا we were stuck in 1977 مالتي زي خمزي مثل رديني بأكب كون نقل وببولكي زحاتكم محطات نيردو بجزيات منصر استوهبكم ملس خنتاني وقرب تنفبلك يعني أستاذ عمر جن أستاذ محمد جن حجها عاب أطرح كنا تذكر دلي بويزر هوات كن جمرينا زحاتكم محطات نيردو بولكي خون نقل بأكب خون نقل استوهب ملس خنتاني نيرو هو نيرو معناته بشحن شعبت 280 شعبت بزعبا زي نمحتات عم خلينا نحول كرئيلة ناب ميدا وريد نيرو مالتي عم ميدا حول مسرها كو بحرو أنا حتى تهمتي دهينا أبوي تفلت إلى مالتي أبتجيتي عد عربي زغم نيرة بعد بيتين ودين حديقة هيدا مالتي حوية عجبا فريهو مهناتهم بهراتهم سلز فلطة نوع كحتى تيلة نقبت صحفت تفتو توبوتا خيدة أبو زرقكو حجي بريغادر جنرال أسمر جبرز جابي هيد ببهر ود بيتشريز ببهر حجونا اللو مالتيو نعور خبايو إذا سابزي أبتجيزيتي أبكرن أما حداري نيرو أو بوخ أنيرو مو أبي ولا مريم زبهالو أبتجيزا عند أتاوي نيرو إتهم نجزانا زبوتي أنت أبي ولا مريم سلازي إليو أنا كم زبال كي أبكرن كم زبال أبوي تأثيرو ودسب كأسر تفرج قبويو جن أنا خم أنا نبوي تفلتلو جبان يلا جن حدا جزء هاهم دو سحولات كايت محالي معناته سيستماتيكالي خونا لنا مالتيو سلازي جن مسكودسي دحيم يبلنا اسخاونا بكرن يركاخا أبتن حابو جزاون أثاوي إنيرو مالتي كم حابو مستأسرو جن قدي فورم سلازي بزي أخا حتى كامت إلى يوم مالتيو كم زبلك حوي بتعمل يخبر حائفو شعو حديدوني مالتيو إذا تحت يزلك حتوه نعاخوني يحتتأكيو إلى نمالتيو سلازي نعيون حابي تأثير مالو جن نادي حتى يكون إلى نمالتيو عديدو كتحتي يزقباكي كونن وإذا ليخ حتى تقبانيو سلامتاي جاقال لهم ما يكون كنتو زي الله جن سلامتاي توسيدو لمنتاي كأسقاف الجدة حيام زير لو ترايدي إذا حتى زي الله إلى مالتيو دحرايتو تهديد مش بس حقن أنا أبوتو أم مريتهم سلز الله لحد كون أجر كأسلز نبره فريه شلال بله
ስለዚህ ክትሓቲ የብልክን ዝሕትተኪ ተባሂለ ተመሊሰ ማለት እዩ ድሕሪኡ ናጽነት ወፂኡ ሓወይ እውን ዳርጋ ኣቀድም ኣቢሉ ይፈሊጡ ነይሩ ማለት እዩ እቲ ናይ ኣቦይ ምእሳር እምበር ኣይፈልጥን ነይሩ ማለት እዩ ድሕሪ ናጽነት ምውፃኡ ኣነ ከም ውልቀይ ኮይነ ኣይሓተትኩ ምክንያቱ ናጽነት ወፂኡ ምስ ተባህለ ኦፍኮርስ ይስማዓኒ ነፃ ምውፅኡ ግን ህዝባዊ ግንባርካ እንታይ ምዃኑ ስለ ዝርዳእና ከዓ ዳርጋቲ እምነተይ ጉድል ዝበለ እዩ ነይሩ ማለት እዩ ሓወይ ግን ብመጀመርያ ሓቲቱ ማለት እዩ ምስ ሓተተ ኣብ መጀመርያ ቤት ጽሕፈት ናይ ፕረዚደንት ከይዱ ንሳልሕ ኬክያ ረኺቦ ማለት እዩ ፀሓፊ ናይ ኢሳያስ ነይሩ ከም ዝብሎ ብጣዕሚ ፅቡቅ ገይሩ ተቐቢሉኒ ንፅባሕ ተመለስ ኢልዎ ማለት እዩ ንፅባሒቱ ከይዱ ናብቲ ናይ ውሽጣዊ ጉዳያት ክትከይድ ኣለካ ተባሂሉ ናብ ሓደ ርእሶም ዝተባህለ ኣብ ዓዲ ጥጋን ይቕመጥ ነይሩ ኣምባሳደር ናይ ኤምባሲ ፀሓፊ ኮይኑ ናብኡ ከይዱ ማለት እዩ ሓቲትዎ እቲ ወረቓቕቲ ገንፂሉ ኣቦኻ ተፈቲሖም እዮም ኢሉ ማለት እዩ ኣቦይ ክፍታሕ ኣይክእልን እዩ ምክንያቱ 16 ሰባት እዮም ብሓደ ተኣሲሮም ሞስከ ክትሪእለይ ትኽእል ተኮይንካሲ ናይ ኣቦይ እምባይ ከዓ ረአየለይ ዝሓቲትዎ ማለት እዩ እሶም ወላ ሓንቲ የለን ተፈቲሖም ተኣሲሮም ጥራይ ዝብል እምበር ተፈቲሖም ዝብል ኣይነበረን ስለዚ ኣነ ካብዚ ንላዕሊ ሕግዘካ ኢለ እምበር ዝፈልጦ ነገር የብለይን ኢሉ ማለት እዩ ብድሕሪኡ ኩሎም ቤተሰብ ብፅሑፍ ናብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ከይዶም ምስኦም እውን ተዘራሪቦም እዚ ናይ ዓባና ዝእቱ ይኮነን ናይ ውሽጢ ጉዳያት እዩ ተባሂሉ ናብኡ ምስ ከደውን ንሕና ንፈልጦ የብልናን ከይዶም እዮም ተባሂሉ ማለት እዩ ብድሕሪኡ እውን ኣብ ከረን ዝነብር ኣብቲ ቤት ማእሰርቲ ካርሸሊ ዝነበረ መርማሪ ዝነበረ ተክለ ፍረዝ ዝበሃል ሕጂ እውን ኣሎ ናይ ሚኒስተር ቱሪዝም ዘገልግል ኣብኡ ከም ዝነበረ መርማሪ ከም ዝነበረ ፈሊጡ ናብኡ ከይዱ እዩ ማለት ይሓወይ مسكركو مسحاتتكو ويلو بالطعم سنبيلو مهناتو أتقلقو خنبو خيليلو مالتو سنبيلو أموداتو إذن عي أنا زي ملشو نقر أيكونن أما يوزشتي قدات كتكيدا لكا إذا أنا ملشو أيكيلني تباهيلو مالتو بدحر أول تأكيبا أديتات كلن كيدن نفنا البريزيدنت والحنت مرسي تملشا بدحرون حوي أب بريزيدنت إساس تخنو بلو حطوت هذا من الشهر بجزينيرو بتصرف حاتيتو انتايلو إزي كله زخنا تقتيلهم بات وهيلهم باز بهالنجر كله تبدا يتعاطي يوزب المرسي كبريزيدنت منديشو مالتيو سلازي إزي مسي تبتنا تستجاب يعني بوغان حوي بوغان تم كلهم كالوت كا أشماتهم صحيفهم فريمهم زسددو سدينا يمينو زبل مالتي خصدوم دحوينهم 16 سبات ما يكونهم كحقي كلهم قال اوف كورس بارجانكم وتفقديهم بقوها وتفقديهم بحمامكم وتفقديهم قال 16 سبات ولا حدا وين تاريخ نقدر كتعرف مخالني يربح عليكي أديني أستاذ محمد نايم مجرش هذا أخذنا هنا نتكون كم تمثالي تمكرو تمثال زخم تلوث كفلنا ولكعي خمتي هيوز ورتو بزح فتنتاتي تقايدو أبقزي مأسبتهم أنا تخاب 70 شعات شمونتين جميل تخساب زينات الزنبر حدا فيز كوينو تخالاي دحر ناس النتي نيرو قدمنات النت تخايدي فتنتات بشين خنا زنبر أدي ني بكنتات ناي 70 خد فلت ب8 سلستن أبيلو 8 سلستن وحشد اشتغل بيلو خون نساحل كيدا مالتي نساحل بحل في مجمر يا ابن عفامة يا دحريون كاب معسكرنا أخذت ببزح بوتاتات بسيحة دحريون كسابنا بنعفا بسيحة نيرانو تزوها بازنا ورمال سجن بألوتاوي نيرو
مالسي أبز بوتا يلون أبكال بوتا يمزهلو بس انتاش مين يرو أنا سحادي تاش مالسي أعقاب ملس تركب عين ورت دحري هذه 3 ورحد يا قال جيرات تمليسا مالتيو دحري زي بثمانيان شو عتن عباي حافتي شعوب كرن نيران حجون كنا حتى سويلنا تاش مخمي جيرنا سوق كنا بال اتليست هم قال جيرنا حجون نحتاج حلفوا بزعبهم قالوا فوق سبات الترقيب تبايلو أكوتاتي اللي بحال حال زغمتو أكوتاتي تخيد الموت بلومكم زي بزعبابو زي نحتت ولا نتحلا زلو أبكى بحال حال نعو نحتت مو بأبي لنا قالوا تاشمو حبريتان ترقيبنات بلوم فمساكوتاتي تتحيزا تخيد مالتيو حشيشة يبزب بهالبوتا يعني رتنا تحلا في محارج أنا عزب بهاليوم محارة رقم مالتي محاري سلمنتاي خمس مسات تاشمو مالستي سلمنتاي مسي خبزي بوتانا خمي فريد كيو قلزبل فنسات حبرو أنا بزعبا بوي حتى كامت يزلو بوي بسبعان شمنتون توسيدو خساب حجي أبي خمز اللين فلتن ولا بهيوتو اللودو يلمون بليز تاشم تتنقرنا تطبقوا نيرو تبلو مالتي ف ما تاسب مخانو سلامنتاي أبز بوتا زمسيخي كتاب كرم ممساهون حدا قنيايو سلامنتاي مشالك فانسات بلا نخاب كرم مسيح زغمت قل بوتا ونب قزبان داو قالو صدراق قالو حفتق الله كلت تبهال تبلا مالتي دحري المهم يبلا أنا سفلتون تاشم يبلين ورينا يزوم سبازيوم فتسيما يبلين قن أنا بشش دشتور حين ساحل خيد أنا أخي باتات جلس لزخيد الجيب زخدوا له جزي حتيته خمس بزعبا خنوتاتهم حتيته نزوم أكوتات خبر الكيف لا مالتي ودحريت ملاس دحرزي محاري فتسيمو تاشمو مالسي بمحارز مسألنا تاشمو وي مسألنا تاشمو حبريتا فتسيمي نبرن مالتي سلازي قد مناصنت كم عينت فتنتات نيرو تي خن رستعو زي بلنا ان مقتلتي نايزوم أبوتات بتخلع عدن تاشم تبيلو نيرو 8 حدن دي هو I think so هو أبوتات نير ديسمبر around 1981 مالتي سلازي تقولوا زكاير نبرن تاي مثلنا أنا استقيل كان اي شفت تاشمين نيرو جن بشنختنا أديتات يكون تستدرا بيتات مالس علا وانتاش محبريتان نحر زيت وهي بكام كتأمن وانتاشمي مالسي أشجارين يرو دحرنا سنت كم زي وز بلوت مجمر يابكرن تناديتات بحادة خوينن بصفتنا زباو محدار زبال أو خويدن حتى مالتيو وأبو زنورين تاشم حلاف موسى رابعاي زبال نيرو موسى رابعاي بلن فتسيم قدايزي نعنا زملكت هيكون سلازي اختحتان دحر دليغن نسمرات خداي بحالا مالتي اسمراون كيدن كم يدارغا أم ملسي تواني فون سلازي تي بهزبا قنبار تاشم زبو هاب زنوري فتسيمو مالسي زعقب ملسي نبرن اتليست قتلنا مبال بزح شقراي نبرن فبخمزي تي فتنيتات تقايدو فتسيم تاشمي نبرن مالسي بس فعلا وشيتاي نبرن شيتاي ናብ ናይ መጨረሻ ገጽና ኢና ንኸይድ ዘለና ድሕሪ ዝኩሉ ዓመታት ድሕሪ ዝኩሉ ከዓ ንስኹም ዝፈተንኩሞ ናይ ክልቴኹም እውን ኣደታት ወይ ከዓኒ ንዕኦምን በዓልቲ ቤቶም ብክልቴኹም ወገናት ብሂወት ከም ዘለዋ እውን ነጊርኩምኒ ምስ ኩሉ ስቃይ ምዃኑ ከዓ ከቢድ ይገብሮ ሕጂ ኸ ከመይ እዩ ናትኩም ኩነታት እንታይ ትገብሩ ተኣኪብኩም ብዘይካ ዝኽሪ ዝሓለፈ ግዜ ዝገበርኩሞ እንታይ ትገብሩ እንታይ ክትገብሩ ተሓስቡ ህዝቢ ኸ እንታይ ክገብር ኣለዎ ኢልኩም ሓሳባት ተቕርቡ ለብዋ ተቕርቡ
ولا استاذ جمر الراشي هو تي زعبا التفافؤهم بخمي كنتات أفيهم أبيت أفيهم زبل قصال انت شو هنقبرينا حجون ستير هنقبر ينام على سي قصال يخساب نفلت أتليست أبيهم تقتيلهم معاشهم تقتيلهم تي حجد لنا دارجا بيري انت شمي على سي بيري فاندمنتال تكون حبريتا انتقابي تخلع عدن استفنوي قن قصال تاج من قبرينا هم فتينا نو تي بخم حزبي وهم سدرا بيت راح زي يكون خم حزبي خم ارتراويان سنتا عن قبر لنا انتاي تزقبر سلم انتاي تكون زبهال زبل حتو اب قدمينا تغتيرو مال ساب قدمي كل ارتراو تغتيرو غاتو ينو بحفش يغر يغلناتي تاريخنا حزبا قنبار بفلاي كريا غلنا دارجا تاريخ بزح قبناس تفصملو بزح سبات تفولو حتيت كامل زي ترخبلون أبنت قتلت يخون مجوا يخون كم زي نورمال كوينم دارجا كم حبر السب تاش مخوينا ديسنسيتايزد كوينا أنا مالسي انتاي تنعانا تاش مخو قبر الناس خيل مالسي نو عقب كم زخون يقولون نقولون له انتاي تاش مستيج مسن بس احنا زبل حتو التحساس بالناي مالسي آه أبتنا سوران تاشمو خريا خلنا بجي سوراس بزحن تاشمي في السمي بشم سونا سورا لايسنس بالالو جن سورا بحقن متكلاتني تاشمو زقزا تزي كوينو مارس برت حايلين تاشمو حايلو بزي قبو مستقملو شفتنت تاشميو هندنسي سالو نو لزيتي ኣብ ግዜ ሰውራ ዝግበር ዝነበረ ሕጂ እውን ድሕሪ ናፅነት ዝግበር ዘሎ ክንሪኦ ከለና ብጣዕሚ ኢንሁመን ጥራሕ ዘይኮነሲ ታሽሙ ክግበር ዘይግብኦ ተግባራት ኢኻ ትርእኖ ከም ህዝቢ ግን ነዚ ታሽሙ ክንገብር ኣይከኣልናን ዓገብ ክንብል እውን ኣይከኣልናን ስለዚ እቲ ታሽሙ እቲ ካልቸር ናይ ሳይለንስ ይኹን እቲ ካልቸር ዘይምግዳስ ዳርጋ ከም ባህሊ ንወስዶ ኣለና ማለሲ እቲ ኮሌክቲቭ እንታሽሙ የለን እቲ ብሓባር ኮንካ ንኣብነት ንመሰልካ እንታሽሙ ምሕታት ንፍትሒ ምሕታት ስለምንታይ እዩ ከም ዝኸውን ዘሎ ኢልካ ዘይ ምሕታት ብጣዕሚ የተሓሳስበካ እዩ ኖ ንሕና ድሕሪ ናፅነት ክንሪኦ ከለና ሕጂ ኩነታትና ክንሪኦ ከሎሲ ዳርጋ ትኔሽን ቢልዲንግ ትበሃል ታሽሙ መስርሕ ስን ታሽሙ ኮይኑ እዩ ኖ ተሓኒቁ ዳርጋ ፓራላይዝ ኮይኑ ዘሎ ኩነታት እዩ ዘለና ስለዚ እንታይ ክግበር ኣለዎ ንዝብል ታሽሙ ክንገብር ኣለና እዩ ዝብል ኣነ ማለት ከም ህዝቢሲ ንፍትሕን ንሕግን ንሰላምን ንኣካውንታብሊቲ እንታሽሙ ክንቃላስ ኣለና እዩ ዝብል ወይዘሮ ህይወት ምስቲ ዝሰዓበ ኣብ ኤርትራ ምስ ዝሰዓበ ፍፃመታት ተኣሲረ እየ ዝሓቶ ከቕርባ ኣብ 94 ስንኩላን ኮኔልካ ከም ዝተሃርሙ ብጥይት እውን ንፈልጥ ኢና ኣብ 2001 ከዓኒ ጋዜጠኛታትን ምስቶም ላዕሎት ሓለፍቲ እውን ዝነበሩ ብቲ ግዜ እቲ ተወሳኺተን ጋዜጠኛታት እውን ተኣሲረን እየን ኣብ 2009 እውን ተመሳሳሊ ኣብ ሬድዮ ባና ዝሰርሑ ዝነበሩ መንእሰያት ጋዜጠኛታት ተኣሲሮም እዮም كلهم بتي زي تتصبيو ساعات زي تتصبيو أقطعمن لكع كمتي أب 78 ناب كلام استفدتمه أتحزايم ويكا أتشوايم توسيدو تما ساليزي أبزي كل الزم زحلفو عامتات استفدتمه في عامتات زلكي تعزبتي تمكرو رئيتو تايكون يقبؤو سلمتاينا خمزي نخون زلنا أبزبلو نتبتات رئيتو خطكف لنا متجس تاريخ صورة إرثا بزح ዘይተነግረ ብዙሕ ዝተገብረ ኣሎ ማለት እዩ ገፍዕታት ህዝቢ ኤርትራ
ቅድሚ ናጽነት ምውፅኡ ህዝቢ ኤርትራን ሕጂ ድሕሪ ናጽነትን ከዓ እናገደደ እምበር እናሓሸፈ ከይዳ ይረኣናን ማለት እዩ። ስለዚ ከም ኣነ ንምሳሌ ካብቲ ኩሉ ብጣዕሚ ዝመረኒ ነገር ተዳሃሉሲ ንዘሰንከለ ሓውኻ ኣብ ውግእ ረሽኖ ተባሂልካ ጥይት ከፊትካ ክትቀትሎ ንፀላእካ ክትቀትል እኳ ክቐትለካ ስለ ዝመፅእ ኢትስ ኦኬይ ትብል ማለት እዩ። ብፍላይ ኣብዚ ግዜ እዚ ሕጂ ኮይንካ ክትሪኦ ከለካሲ ሰብ መቕታልሲ ብጣዕሚ ኣስካሕካሒ ገበን ኮይኑ ዝስማዓኒ ማለት እዩ። ሕጂ ዓይንኻ እናረኣየ ነቲ ሓውካ ዝሰንከለ ክኸይድ ዘይክእል ሞላ ሓንቲ መከላኸሊ ነፍሱ ዘይብሉ ክትገርሽን ከለካ እዚ ዕረት ናይ ህዝቢ ኤርትራ እቶም ዝገበሩ ናይ ዕውራት እዮም። እቶም ሰሚዕና ዘጥቀጥና ከዓኒ እናረኣና እናሰማዕና ዝዓወርና ዝፀመምና ኢና ማለት እዩ። ሓደ ሰብኣይስ እንታይ ይብሉ ነይሮም? ዕውራት ዶ ጥዑያት ይበዝሑ ይብሉ እሞ ካብ ጥዑያት ዕውራት ይበዝሑ እቶም ብሓሳባ ዝዓወሩ ወይ ከዓ ዝደንቆሩ ወሲካሲ ዕውራት ይበዝሑ ይብሉ ማለት እዩ። ሕጂ ህዝቢ ኤርትራ ከዓ እናረኣየ ዝዓወረ እናሰማዕ ከዓ ዝፀመመ እዩ። ገለ ገይሮም ትብል ቃል ከዓ ኩሉ ግዜ እዚኣ ከዓ ኣብ መልሓሱ ማለት ዝተወቂጣ ዘላ እያ ማለት እዩ። ገለ ተበልካ ገለ ገይሮም እምበር መንግስትና ኣይኮነን። ስለዚ ንህዝቢ ኤርትራ እዚ ኩሉ ግፍዕታት ተደመሮ ኮይኑ ሕጂ እውን ናይ ኣቦታትና ካብቲ ካልእ ዝበለፀ ወይ ከዓ ዝኸፍአ ኮይኑ ዘይኮነሲ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ከዓ እናገደደ ስለ ዝኸይድ ዘሎ እሱ እዩ ከዛርበና መፅኡ እዩ እምበር ኣቦታትና ንዓና ወሊዶም ዓድጊ ሓዲጎም ወላ እውን እቲ ክረኽቦ ዝግብኦም ፃማ ከይረኸቡ ይኸይዱ ዳኣ እምበር ንሕና ኣለና ማለት እዩ ክንዛረበሎም ዝከኣሉ ንኡሳት ኣሕዋትና ደቅና ዓበይ ይጠፍኡሎውን ተራእዮም ዝጠፍኡ መዓት እዮም ዘለዎ እሞ እዚ ሕጂ ዘምፃናሲ ልዕሊ ኩሉ ነዚ ሕጂ እናገደደ ዝኸይድ ዘሎ እስከ ክንዛረብ ታሪክ ከዓ ብዙሕ ከምኡ ዝተደፍነ ከዓ ኣሎ እሞ እስከ ይውፃእ ንማለት እዩ ማለት እዩ። ስለዚ ህዝቢ ኤርትራ ክነቃሕ ኣለዎ። ህዝቢ ኤርትራ እቲ ፀሚሙ ዘሎ እንታይ ዝገብር ዘለኹ ክብል ክኽእል ኣለዎ ማለት እዩ። ስለዚ ብናትና ጥራይ ንሕና ናይ ቦታትና ጥራይ ዘይኮነሲ ህዝቢ ኤርትራ ብሓባር ኮይኑ ከም ሃገር ከም ዝሓወይ መሐመድ ዕመር ክብሎ ዝፀንሐ ንፍትሒ ንሓቂ ክቃለስ ንሕጊ ክቃለስ ይግብኦ ማለት እዩ። እቲ ልዕሊ ኩሉ ግን ሓድነቱ ከተርዝ ኣለዎ ህዝቢ ኤርትራ ማለት እዩ። ኩሉ እንዲውፅዕ ክርስታናዩ እስላማዩ ከበስኡ ቆልኡ ደግኡ ማለት ኣነ ኣይተወፃዕኩን ዝብል ሰብሲ የለን ማለት እዩ ህዝቢ ኤርትራ። ስለዚ እቲ ውፅዕ ህዝቢ ብሓደ ኮይኑ ተጠርኒፉ ነዚ ብሓባር ክሓተሉ ነዚ ሕማቅ ኩነታት እናኸፍአ ዝኸይድ ዘሎ ካብቲ ዝኸፍአስ ካብኡ ዝኸፍአ እናመፀ ዝኸይድ ዘሎስ ነዚ ክንሪኦ እሞ ብሓባር ኮይና ክንቃለስ እንታይ ድሌት ህዝብና ክንርኢ ብሓባር ኮይና ከዓኒ ነቶም ጠፊኦም ታሪኮም ተዓቢሱ ዘለዎ ኩሎም ከነውፅኦም ሞ ስለ ሓቅን ስለ ፍትሕን ክንቃለስ ይግባአና። ስለዚ ናይ ሓደ ግሩፕ ወይ ናይ ሓደ ጉጅለ ዘይኮነሲ እዚ ሕቶ ናይ ህዝቢ ኤርትራ እዩ። ኩልና ከዓ ከም ሃገር ኮይና ክንሓተሉ ይግባአና ይብላኒ ማለት እዩ። ፅቡቅ ናይ መጨረሻ ሕቶ ዘላትኒ ንቐፃሊ እንታይ ተሓስቡ ንስኹም ብዛዕባ እዞም ብቐረባ እውን ትፈልጥዎም ኣካል ስድራ ቤታትኩምን ኣቦታትኩምን ዝኾኑ መፅሓፍ ንምፅሓፍ ክኸውን ይኽእል ፊልም ምስራሕ ክኸውን ይኽእል ካልእ ነባሪ ዝኾነ ሰነድ ምግባር ትሓስብዎ ትውጥንዎ ነገር ኣሎ ዶ? ኣብስታት መልሲ ክትቡኒ ካልእ ናይ መጨረሻ ለቦ ክሰምዕ ሞ ክንውዲና ኡስታዝ ማሕሙድ ናበኻ። ወይ ብዛዕባ እዞም ጠፉ ኣቦታት ዳርጋቲ ሕጂና ንጅምሮ ዘለና ክብል ክእል ማለት እዩ። ላ ብኣካል ኣይንራኸብ እምበር ንመጀመርያ ግዜ ምምክን እዚ ብሊና ጃህራይ ሚድያስ ዝተኻየደ ዕዉት ታሽሙ ማለት ስጉምቲ ነይሩ ክንብል ንኽእል። እቲ ከምቲ ቅድም ዝበልክዎ እቲ ብዛዕባኦም ንምፍላጥ ኩነታቶም ንምፍላጥ ቀፃሊ ታሽሙ ሴርች ክንገብር ኢና። ከምኡ እውን ብዝተኻእለ መጠን እቲ ታሪክ ናቶም ይኹን እቲ ኣጠፋፍኦም ንምስናዱ እውን ممكن تاشمو نكايد نخون زبل تاشمو لني اتي بزيادة تاشمو تحساس مكان تايو زي خم حادث سامبل خم تزبل كايون عبنت جزي سورا يخون لا دحريو دحرناس انت
ዝርአ ዘሎ ግፍተታት ክትርኢ ከለኻ ንኣብነት ቀጻሊ እንታሽሙ እዩ ቀጻሊ ገበናት ነው ካብ ግዜ ሰውራ ጀሚሩ ክሳብ ሕጂ ዝቕፅል ዘሎ ስለምንታይ ዝብል ሕቶ የተሓሳስበካ እዩ ብጣዕሚ ዘተሓሳስብ እዩ ስለምንታይ ኢና ከምዚ ኮይና ነው ከምኡ ድዩ ነይሩ እቲ ባህግና ህዝቢ ኤርትራ ከምኡ ዲና ንደሊ ነርና ሰውራ ካይደል ዝነበረ መዋዕል ክንሪኦ ከለና ነው እቲ ባህግታት ካሊእ ነይሩ ራህዋ ዘለዋ ሰላም ዘለዋ ዓዲ ብሕጊ ትመሓደር ሃገር ክንሃንፅ ኢና ዝብል እዩ ነይሩ እቲ ባህጊ ኮይኑ ግን እቲ ሎሚ ንሪኦ ዘለና ቶታል ኦፖዚት እዩ ስለምንታይ ዝብል ሕቶ ንሱ ትክምለሽ ዘለዎ ነው እቲ ብህዝባዊ ግንባር ይኹን ወላ ሰውራ ብሓፈሽ እዩ ኣነሲ ብዙሕ ከምቲ ሂወት ዝበለቶ ብዙሕ ተገብረ ግን ዘይተነገረ ብዙሕ ኣሎ ዝበሃል ብዙሕ ተገይሩ ስለዚ ሓደ ካብ ሽግራትና ህና ሪፍሌክቲቭ እንታሽሙ የብልና ካልቸር የለን ተመሊስካ ዝመፃኻሉ መስርሕ ምድህሳሱ ዳሲስካ ፅቡቅ እንታሽሙ ወሲድካ ትሕማቅ እውን ኣሪምካ ናይ ምኻድ ባህሊ ብዙሕ የብልና ስለዝኾነ ድማ እቲ ካልቸር ኦፍ ኢምፒዩኒቲ ማለት ኣብ ግዜ ሰውራ ዝነበረ ሕጂ እውን ቀፃሊ እዩ ዘሎ እንታይ ተቐይሩ እንድሕር ኢልና ወላ ሓንቲ ዝተቐየረ የለን ሰብ ብዘይ ገለ ምክንያት ይጠፍእ ዝሓትት ኣይትኽእልን ወላ እውን ታሽሙ ዕርፎ ይገቡ ስለዚ እቲ ትልሃሽ ይቕፅል ማለት እዩ ስለዚ እቲ ከም ህዝቢ ስንታሽሙ ክንገብር ኣለና እቲ ኮሌክቲቭ እንታሽሙ ኮሌክቲቭ ሙቭ ናይ ከም ህዝቢ ንሰላምን ራህዋን እንታሽሙ ክንገብሮ ኣለና ማለት ክንጅምሮ ኣለና ዝብል ኣኒለ ወይዘሮ ህይወት ናይ መጨረሻ ለቦዋ ክንሰምዕ ንኩሉ ህዝቢ ኤርትራ ላቦ ዝደሊ እንተዳሓሊ ሕልምናን ድሌትናን እንታይ ነይሩ ሕጂ እንታይ ኮይኑ ኣሎ ክርኢ እሞ ኩሉ ህዝቢ ኤርትራ ከዓ ብሓደ ኮይኑ ክምክት የክላቦ ዝደሊ ምክንያቱ ባሕጭን ግራሒልካ ማዕዶ ዘይብልካ መእሰሪ ዘይብልካ ማዕዶ ኮይንካ ማለተይሲ ገዛኻ ትፅሪ ገዛኻ ክትኩስር ኣይትኽእልን ኢኻ ነታ ማዕዶ ተኣሲርካ ግን ፅቡቅ ጌርካ ገዛኻ ክትፅሪ ትኽእል ኢኻ እሞ ኩልና ዝተፈላለዩ ረኣያና ተሓሳስባ ክህልወና ክእል ሓንቲ ተጣምረና ነገር ግን ነዚ ዘሎ ስርዓት ከመይ ጌርና ኣንፃሩ ንቃለስ ብዙሕ ሓደ ኣብዚኣ ተሰማሚዕና ክንቃለስ ይግባአና ሓደ ክከውን ይግባአና ስለዚ ህዝቢ ኤርትራ ንቃሕ ረአዮ ዓይንኻ ተዓሚቱ ዘለኻ ኣብረሃዮ ስለዚ ንቅድሚት ክንስጉም ክንክእል ይኣክል ክንብል ክንክእል ምክንያቱ ብፍላይ ኣብዚ ግዜ እዚ ካብ ፀኒቱ እዩ ህዝብና ዓዲ ባዲሙ ንሕሳብ እሞ ንሕና እዚ ኩሉ ህዝቢ ወፂኡ ዘሎ ህዝብና ቀባራይ ዝስእነሉ ግዜ በጀካ ዓበይቲ ተስፋ ዝሰኣኑ ሰብ ዘይብሎም ተዘይኮይኖም ዓዲ ተሪፎማ ዘለው ዝተረፋ የለን ማለት እዩ ድሕሪ እዚ እንታይ እዩ ክኸውን እንድሕርና ክንሪኦ ኮይና እቲ ዘሎ ፀላኢ እቲ ክሻመዋ ዝደሊ መንግስቲ ኢትዮጵያ ዓይኑ ፍጢጡ ክጥምታ እዩ ማለት እዩ ስለዚ ናትና እታ ኤርትራ ትበሃል ብብዙሕ ስቃይን ደምን ዝመፀት ሕጂ እውን ኣብ ሰንከልከል ኣብ ዓዘቕቲ ኣብ ሙዳቕ ስለ ዘላሲ እስከ ንርኣዮ እስከ ንጠራነፍ ሓደ ንኾን ንፀላኢና ብሓባር ኮይና ንቃልሶ ክብል ይደሊ ማለት እዩ ስለዚ ተበራበሪ ክብል ዝደሊ ንስለ ግዚኹም ስለ ዝኽርኹም ኣዝየ መስነኩም መበል 45 ዓመት ምእሳር ኤርትራውያን ነበርቲ ከረን 16 ኣቦታት ምክንያት ብምግባር ኢና ሎም ሓንቲ ዕላል ኣካይድና ዘለና ፅባሕ እውን ካልኣይ ክፋል ናይዚ ዕላልና ምስ ካልኦት ክልተ ከማኹም ክነካይድ ኢና ንዓኹም ግን ኣዝየ መስነኩም ስለ ግዚኹም ንሕና ነዚና ኢና ነመስግነካ ይቐኒልና ሽሻይ ናውን ነመስግነካ ሰላም ምሸት ሰላም ዓለይኩም ኩለና مرحب مرحب شيشة